ناظرین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رضا گرافکس یوٹیوب چینل میں ہم آپ کا استقبال کرتے ہیں۔ آج اس ویڈیو میں ہم دعائے عاشورہ پڑھیں گے اور آپ حضرات اسے کم سے کم 7 مرتبہ پڑھیں۔ آئیے بلا تاخیر دعائے عاشورہ شروع کرتے ہیں۔ دعائے عاشورہ: یا قابل توبتی آدم یوم عاشورہ، یا فارج کرب سنون یوم عاشورہ، یا جامع شمل یعقوب یوم عاشورہ، یا سامع دعوت موسیٰ و ہارون یوم عاشورہ، یا مغیث ابراہیم من النار یوم عاشورہ، یا رافع ادریس الى السماء یوم عاشورہ، یا مجیب دعوت صالح فی الناقۃ یوم عاشورہ، یا ناصر سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یوم عاشورہ، یا رحمن الدنیا والآخرة ورحیمہما صلی علی سیدنا محمد یا رحمن الدنیا والآخرة ورحیمہما صلی علی سیدنا محمد وعلى آل سیدنا محمد وصلی علی جمیع الانبیاء والمرسلین واقض حاجاتنا في الدنيا والآخرة وأطل عمرنا في طاعتك ومحبتك ورضاك وأحينا حياة طيبة وتوفنا على الإيمان والإسلام برحمتك يا أرحم الراحمين. اللهم بعز الحسن وأخيه وأمه وأبيه وجده وبنيه فرج عنا ما نحن فيه. سبحان الله ملء الميزان ومواضح العلم والمبلغ الرضا العرش لا ملجا ولا موجا من الله إلا إليه. سبحان الله عدد الشفيع والوتر وعدد كلمات الله التامات كلها. نسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. اس دعائے عاشورہ کو 7 مرتبہ پڑھیں۔